Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va parler des enfants pendant le confinement. Comment occuper ses enfants pendant ce confinement? Alors, le problème, tout le monde, في كاع les familles, les enfants à la maison. شوية كانوا يخرجوا كانوا شوية ينريحوا etc. كانوا les écoles et tout. Mais maintenant, les enfants sont 24 heures sur 24 heures à la maison. Comment faire? Comment investir? كيش نرد هذه الحاجة نردها حاجة إيجابية ما نشوفهاش d'une façon négative. Très bien. الحاجة الأولى, je vais te poser une question. Je m'adresse aux mamans et aux pères. La même chose. Est-ce que كرهت ولا كرهتي في هذا لو مومون تاع لو كونفينمون اسكو راكم نجمين تقعدوا في الدار نتوما؟ غادي تقولي نو. راك كاره ولا ماكش كاره؟ وي بيان سور. لا ماما راكي كارهه ولا ماكش كارهه؟ بيان سور وي راني كارهه. الوغ ايماجين تيا كبيره راكي كارهه، ايماجين تيا tu t'ennuies à la maison. Alors imagine les enfants. Imagine les enfants. علاش؟ pourquoi tu t'ennuies toi? Pourquoi? علاش راكي كارهه؟ parce que tu sors plus, parce que tu bouges plus, parce que tu es à la maison, parce que etc. Alors c'est تيا tu dis ça. Alors imagine les enfants. أبسط حاجة نجم نديرها للغريان ولا أبسط حق تاع الغريان c'est jouer, c'est de s'amuser, de sortir, courir, etc. علاش l'enfant il est plein d'énergie. Alors il doit dégager هذيك l'énergie تاعه. Alors imagine دروك il est à la maison. Comment il va dégager هذيك l'énergie اللي فيه؟ Comment? نتيا ولا نتا اللي قلكم تكونوا compréhensif. صح ولدي يدير لي بيتيز صح سي نورمال. ليق نتيا ولا نتا il faut se calmer. Il faut savoir se calmer. نتعلموا avec le temps, نتعلموا كيش نولي calme, نتعلموا on va apprendre comment gérer, hein, comment gérer les enfants etc. Alors إذا ما فهمتوش نتوما ولادكم شكون غادي يفهمهم؟ ما كاش. surtout la maman إذا انتي ما فهمتيش ولدك شا خاصه شكون غادي يفهمه؟ انت لا بروميير اللي تفهم ولدها. alors essaye de comprendre ton enfant. وكاينه حاجه نعطيها لك ديريها في بالك مليح. alors là ديت j'ai pris des notes هكا باش ما ننساش qu'est-ce que je voulais dire. ديري ton enfant c'est ton projet de vie. imagine كي باغي ديري projet dans la vie. شديري في le projet. هذا le projet ديري كل شيء. le possible et l'impossible ديريه pour réussir ce projet باش تنجحي هذا المشروع. alors imagine les enfants c'est ton projet de vie. هذه هي. alors كيما ديري des efforts باش تنجحي le projet تاعك. tu poses des questions, tu cherches des solutions, تسقسي هذا تحوسي على حلول etc. alors la même chose pour ton enfant ديري la même chose. تشوفي في l'enfant تاعك باللي هذا كان projet. علاش un projet ou surtout l'enfant quand il est petit parce que غدوة يكبر l'enfant ça sera trop tard. ما يسمحش كاع بيك شديري له. il fait ce qu'il veut. علاش il fait ce qu'il veut ما يسمحش بيك parce que avant quand il était petit ما عرفتيش تربيه ولا ما عرفتيش تجيري la personnalité تاعه من يكون صغير نسقمها. d'accord parce que après من يكبر صاي ما يولي ينفع فيه والو rien du tout. À chaque fois, chaque vidéo, je vais vous proposer quelque chose à faire ou là des idées à faire avec vos enfants. Bon, aujourd'hui, جبت لكم هنا حاجة une idée تنجموا ديروها مع أولادكم وغادي تصيبوا فيها un grand plaisir. حاجة اللي ما قلتهاش fais-toi plaisir. Fais-toi plaisir avec les enfants. Trouve du plaisir. دير الحاجة مع tes enfants. ديروا هذو les activités ولا أي حاجة ديرها avec tes enfants. ديرها avec plaisir. Parce que هذاك le sentiment يوصل لولدك. Alors aujourd'hui جبت لكم هنايا une pâte. C'est pas une pâte sablée. C'est une pâte à modeler. C'est une pâte à modeler fait maison. D'accord? Fait maison. Bon, هذه لا بات مودلي خدمناها رانا في بريسك 3 جور ولا راهي قاعده ديريها في اون بواط نورمال ويلعب بها الغريان. Comment je vais profiter en jouant, c'est-à-dire l'enfant هنا راح حسب روحه راه يلعب. Oui, il joue mais il apprend en même temps. Comment? ولدنا ما نطلقوش يتعلم وحده. On est là pour éduquer nos enfants. Alors ها هي occasion par exemple صنعت لك une pâte. ها هي une pâte à modeler. Bon, يلعب بلا pâte par exemple.
par exemple ce que j'ai fait avec mes enfants وعلمتهم بزاف صوالح plein de choses. Voilà, ها. Par exemple là tu es par exemple tu fais comme ça. Après جبت لهم كاع tout ce que j'ai. خردة كي دستها تاع الكاطو نجبدوها juste occasionnellement. جبديها لولادك يلعبوا بها et tu vas profiter. غسليها عقميها وجبديها لهم. ها شنو نجم نعلمه؟ regardez نجم نعلمه tu vas rien acheter. جبدي اللي راه عندك في الدار. عندك بلاع جبدي بلاع. عندك دي بوات جبدي دي بوات. écoutez ne trouvez pas des excuses. كاينه proverbe نأمن به بزاف ونقولها لكم c'est les gagnants trouvent des moyens et les perdants trouvent des excuses. Alors ne trouvez pas des excuses, trouvez des moyens pour faire la chose. لا ما نقعدش لا نسكن مع زوجتي لا انايا ما عنديش الدراهم لا هذيك عندها الدراهم. هذو ماشي دي اكسكوز. كاين شي صوالح نديروهم مع نو زونفون ما يحتاجوني دراهم ني ريان دو تو. جوست هنا لو كور اي لو سيرفو سي تو. هذا ما نسحقه. وزيدك حاجه مادام كي تلعبي مع ولادك مادام كي انتيا هذيك لينيرجي نيجاتيف تروح منك تحسي بواحد لو بليزير تشوفي ولدك فرحان تشوفي روحك راكي تعلمي فيه essayez vous allez pas regretter. alors par exemple ها عندي هذا الطوابع شنو نعلمه par exemple ها عندي نعلمه حاجه الاولى نعلمه الاشكال غادي نعطيك دي زيدي وانتيا على حساب ولدك الى بوزوان دو كوا وشحال عنده من عام. par exemple ما نقولهش هذا سي ان كاري. هذيك لا ميثود كلاسيك تاع هذا كاري هذا مربع هذا دائره هذيك كاين الغريان ولا جينيرالمون الغريان ما يبغيش هذيك لا فاسون سيفير ولا ستريكت. alors par exemple تقولي له دير كاري صاي في راسه il enregistre que c'est un carré même si لا كان ولدك il parle pas ما يهدرش il enregistre. تاكدي منها بيرسونيلمون انا درتها مع ولادي. ولدك ما راش يهدر بصح يلونجستر فياندغا لو جور مين يهدر ويقولها لك غادي تنخلعي. الوغ اونجستر توجور ديري في راسك بلي طون انفون عنده ميموار توجور يلونجستر توجور يلكابت. الوغ باغ اكزومبل نقول لها دير لي كاري سيتعلم بلي هذا كاري. نعلمه العربيه او ميم طون الفرنسي هذا مربع دير لي مربع. علمته مربع علمته كاري خطره نقول له مربع خطره نقول له كاري. هذا لو غران ها علمته غران عطيني لو كاري نلعب انا وياهم. ها شوفوا كي شبه هاد لاباط عجبتني بزاف. باغ اكزومبل نتوما راكم ديروا في دي غاتو ولا انت ولدك ولا بنتك ما تقوليليش لو غارسون ما يدخلش لا كويزين نو ça n'a rien à voir مع la femme ou le garçon ولا la fille. bon كاين ها هو ثاني ها نعلمه يتعلم باغ اكزومبل شوف لا ديفيرونس. هذا اكبر هذا يزيد هذا رتب من الاكبر الى الاصغر. ها هذا اصغر قول له رتب لي كاع ما يعرفش قيسيها لا فينا قول له وري لي وراه الكبير وراه الصغير عطيني لو غران بدلي دائما بدلي لو ليكسيك. شنو هو لو بوت تاعنا هنايا هنا tu enrichis le lexique de ton enfant. راكي تغني في المفردات تاع الولد تاعك وهذا يعاون بزاف في الانتيليجنس يقوي الذكاء ويقوي الذاكره. بروفيت لو ماكسيموم من يكون صغير بروفيت لو ماكسيموم انريجستر لو ماكسيموم هو وحنا ماشي كيف. الوغ ريغاردي شي علمته اكبر علمته اصغر علمته احمر نعلمه لي كولور نعلمه كاري نعلمه مربع نعلمه باغ اكزومبل ها عندي قلب باغ اكزومبل عندنا كاع عندنا هذا الطوابع عندنا الكبير عندنا المويا عندنا الصغير نعلمه اعطيني الاكبر اعطيني قلب يعرف باللي قلب اعطيني لو كور موف اكسيتيرا ولا لو كور فيولي اعطيني الاصغر منه واعطيني كاع الاصغر لو تو بوتي. بدلي لي مو افيك طون انفون و او ميم طون هو راه يلعب وراه فرحان افيك توا il est tout content. علمه الوغ هنا نتيا واش دارتك نتيا وتعرفي اش تعلمي لولدك. باغ اكزومبل انا عندي جبت كاع شا عندي عندي باغ اكزومبل دائره نعلمه دائره حمراء سيركل روج. ما تقوليش ولدي ميم سي ما ينطقهاش وما يقولهاش معليش قوليها له il va l'enregistrer غادي يخزنها في الذاكره تاعه ويعرفها فياندغا لو جور ويسيب روحه عارفها انكونسيامون. علاش باسكو انتي خزنتيها له في الذاكره تاعه. ان سيركل روج كاري كور ما على باليش انا باغ اكزومبل نتيا قلت لك انتي ولدك شوفيه الى بوزوان دو كوا
باغ اكزومبل ها كاع هنا هادو تاع لا بات داموند بروفيت ها باغ اكزومبل دير لي اون فلور اون فلور جبديها وخليه يلعب وقولي ستف لي لي فلور حسب لي شحال درت من فلور اكسيتيرا باغ اكزومبل ثاني عطيتهم هذا لو مول هذا لو مول كاع عندنا هذا لو مول الوغ هذا لو مول اللي نديرو فيه لي غاتو بيان سور دير باغ اكزومبل اي دير انا باغ اكزومبل تنجمي تلعبي مع تي زونفون. الوغ قلت لك انا باغ اكزومبل بنتي عندها 6 ans وولدي عندها 3 ans لا ميم شوز نعلمهم لا ميم شوز هذيك راهي ديجا قاريتهم و لو غارسون il enregistre يقعد غير يشوفوا بعينيه il enregistre ويلعب معانا داكوغ هكا نعلم ولدي. Alors regardez par exemple ها نقولها ديري دي كوكياج ديري عمري ديري دو كوكياج دير انت دي كوكياج باغ اكزومبل نعلمها الحساب باغ اكزومبل راهم يقروا في ليكول راه باغ اكزومبل بنتي انا تقرا في بروميير اني راهم يقروا الزائد راهم يقروا الناقص راهم يقروا الضعف راهم يقروا الوغ نعلمهم شافوها في الورقه شافوها على ليكول بصح ما شافوهاش في الواقع. الوغ نسي باش نعلمها له غيالمون في لا رياليتي شهيه زائد لاش تصلح زائد علاش وين تنسحقوا زائد اكسيتيرا. الوغ يزيد يفهمها بلوس باغ اكزومبل ها شحال درتي تعطيك اكزومبل شحال درتي 1 2 نقول له احسب لي 1 2 كون نقولوا 1 ها شوفوا شنو غادي نعلمها دروك غادي نعلمها الناقص ها كي نقولوا 1 شحال بقالك 1 علميها تخدم راسها علميه بلوتو يخدم راسه علميه يحل المسائل هذه باغ اكزومبل مساله سيتادير مجربه هذو هما المسائل اللي هم يشوفوهم في الكتوبيتو باغ اكزومبل نعلمها النصف والضعف ها حسبي لي هنا شحال باش شحال النصف شحال كاين من وحده هنا كاين 12 الوغ شحال النصف تاعها كي نديرو حسبي النصف تاعها شحال حسبي الضعف تاعها شحال اكسيتيرا. الوغ هنايا نتيا ولونفون تاعك il a besoin de quoi شحال لاج تاع هذا لو جو هذه لاكتيفيتي تاع البات ا مودلي نجمي تلعبيها مع لي زونفون دو بريمير اي لي زونفون دو كوليج سوا سور. نعطيك هنا كنت نهضر على لي بتي زونفون نهضروا على لي زونفون دو كوليج باغ اكزومبل اللي يقروا في المويان. الوغ اللي يقروا في المويان نهضر على لا لونغ étrangère عندهم دي ديفيكولتي ان تي بو في لا لونغ étrangère هذوك شخصهم باغ اكزومبل ما يفهمش اون كاستيون ماشي يفهم لو تكست كيش ديري. الوغ هنا il a besoin de quoi il a besoin de communication تواصلي معاه ميم سي ما تعرفيش تعلمي على خاطر ولدك. انا بيرسونيلمون اعوذ بالله من قولة انا والله العظيم شحال من حاجه حفظتها على جال وليد. الوغ سيتي هذه ليدي اللي درتها انايا درتها افيك مي زونفون وان شاء الله je l'ai partagé avec vous ان شاء الله تعجبكم وديروها avec vos enfants vous allez pas regretter. و la prochaine vidéo ان شاء الله تبعوني ندير لكم comment on prépare cette pâte et à la prochaine ان شاء الله. Et on compte en français. 1, vas-y, toi. 2, 3, 4, 5. Vas-y, et toi, vas-y. 1. Allez, vas-y. 1. Vas-y, compte. 1, 2. Encore. 3, 4, 5, 6, 7. Oui. I should be so lonely. Bravo. When I close my eyes, C'est bien. Qu'est-ce que tu as fait? Tu fais un en français, toi. imagine Un you're cercle. Ou بالعربية كي نقولوا له دائرة. Bravo. Et toi? شو درت؟ دائرة en français? En français?
Cercle, bravo. Cercle, oui, très bien. مربع en français. Qu'est-ce qu'on dit مربع en français? Carré. Un carré. شنو نقولوا